ما مهرباني بابا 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 قرب قرب لکتورا لکتورا بابا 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 مکھے لڻ جو تا سا ملن چاہے تو اج وری اچو بابا سائیں اچو اچو سائیں اچو سائیں بسم الله بسم الله هاني هاني سچا چو سرمدار تا کہو گھر جا باتیو وڈو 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 ارے بچی رہ سدھرو آجا سائیں بابا بسم الله بسم الله سچا تھے ساجد کر کے سائیں سائیں نتی بسم الله بابا بابا گلو چل گلو چل بسم الله بابا بابا ہائے آجا سائیں بابا اے دے آجا تو آجا تو گرا بابا سائیں وڈی مہربانی یقین کیو جی پوئی الیکشن میں مکھے کھٹرایو ہن سال وری ہن یہ الیکشن اچے تھی وری مکھے کھٹرایو وری مکھے کامیاب کیو وری مجا کم ڈسو سائیں تو دل جا کر یہ پولنگ تو دی شیپ پر سائیں تھوڑی کمی تھی ہوئی بابا گل تھوڑا گھرایا اڑے نارا نہ تھی کچھ بھی نہ تا جی محبت کھپے تا یقین کیو کاڈے بھی نہ تا مکھے ہن پولنگ تے یہ جو پی ایس ا ان کے مکھے یقین اکھی بوٹے تے ماں یہ مجو تک هي ما پان آرام دا ووٹ کردم جو تے گھر جی گالا ہاں سائیں مو ہر پل تو ساتھ دینو اج تو جو وارو آيو تو ساتھ دے یا ساتھ چھڈی پر ما نیو نپائے ویدو سائیں ہائے سائیں جی گال جے کیا سون جیا پر اسا جو بھی تھوڑی تھوڑی غیرت جاگے تھی سائیں کیڑی حکم کر چھو سائیں 5 سال تھیا تو جو مسجد ٹھرا دیندا تے تو کہ وہ مسجد نیا تے نہ ٹھیا چو What? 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 پنجن سالن کو پو مو ڈکھاڑو تے تو میں امیدان ہاں سائیں ہوجن کھپن موجو جو تا میں الیکشن جو امیدان وونٹ جو امیدان تا بھی امید رکھی سکو ابا اساں جو گوٹھ میں اسکول نہ بارن کے تعلیم نہ کاڈے ونو اسکول نہ ہے نہیں بابا اسکول نے گوٹھ میں نہ ہے نہیں نہیں اساں جا باہر جے کون جاہل تھی وین سارو دی رلن تا پنن تا اڑے بشیر هي رب نوازارن جي گوٺ ۾ اسڪول ڪونهي چڏڪو بيٺو مهاڻي جو هاڻي اسڪول ٺارائي ماستر بي وٽيا پگار بي ڪيو اڄ ته ميلو مچي ويو اچو اڄ ته ميلو مچي ويو چڏڪو چڏڪو سائين اچي ويو بابا اسڪول جو چڱو ٿيو تا مونکي ڏسيو تا جا حقن موتي جي مونجو تا تي حقا ته ووٽ تا جا سڀ مونجان مردن جا مائن جا زائفن جا ٻارن جا مونجا ووٽن ايه تا جو حقا صدقو بابي جو اسان جو بي عرض حكم ڪروا هتي اسان کي اسپتال جو کا سہولت موجود ناهي اوف الله هن گوٺ ۾ اسپتال ناهي هن گوٺ ۾ اسپتال ناهي هن گوٺ ۾ اسپتال ناهي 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 بولو اچا ناهي منا ناهي بابا هن گوٺ ۾ اسپتال ناهي نه اڙي بچي نه هن رب نواز وار گوٺ وارن ۾ جو اسپتال ڪونهي اڙي لخ لعنت تي
ہانے جو ہانے مریض پیشنٹ سی این ٹی سٹی اسکن مشین ایکس رے الٹرا ساؤنڈ سب کھنی اچ نئی وٹھی چے سج سب نئی وٹھی اچ بٹے مشین مجھے گھر پے تھی جے کو فنڈ ملندو یہ اسپتال میں مال ہوندو وہ مجھے بنگلے تے پے تھی وہ کھنی کرے ہانے جو ہانے ان رب نواز والے گوٹھ میں اسپتال بس شروع تھی ونے ڈاکٹر باکٹر وٹھیا نرسی پٹے والا گارڈ سب اچن اڑے اج تے میلو مچی گیا کام سائی اچ اج تے میلو مچی گیا کام سائی اچ اے تاج محبت تا تا جو حق تا جو مسئلہ آسان نہ کندا حل تا کیر کھا ہاں سائی ہاں تو یہ مسجد الو بھی مسئلہ حل کیو ٹھیک ہے چنتا مزدور من ٹھئی ویندی تو اسپتال رو مسئلہ بھی حل کیو ٹھیک ہے اسکول رو مسئلہ بھی حل تھیو اصل اساں جی پریشانی یا تا اساں جو نیٹ ورک کم نہ تو کرے سائی کال نہ تھی لگے کا دے نیٹ ورک جو وڈو ایشو اساں جے گوٹھ میں سگنل نہ ہے سگنل نہ ہے تو ہن گوٹھ میں ٹاور نہ ہے نہیں سائی بصیر ہن گوٹھ میں ٹاور نہ ہے بیستا ہے کی فون تے گال ہیں ہانے جو ہانے ٹاور چھ جب ٹاور نہ ہے تو تجھی کال کی ونے گی ہانے کوڑا کلا سجو کوڑ یوں نہ مسجد ٹھے تھی سکول ٹھے تو من کال لگے ہی نہیں تھی ہانے کھڑی تو لگے ہی نہیں تھی بیٹا گوڑی نو کھڑی تو سائیں کوڑا کوڑا کلا اچھا ٹاور ہانے نیٹ لگے بھی نہ ہے مسجد ٹھہرا ڈیندو ماں اسکول ٹھہرا ڈیندو ماں ہر شے ٹاندی کاٹو ٹاندی کوڑا کوڑو ایک نمبر جو کوڑو اساں جا بچا تے مچھرن میں پیاں نہ گیس ہا نہ بجلیاں نہ پانی کچھ ہی نہ انہن جا بچا ایسن میں پیاں وڈن وڈن جو یونیورسٹی میں انہن جا بچا پڑھن تھا اساں جا بچا پڑھن تھا نہ اسکول آئے تے چھٹ نہ چھٹ نہ چھڑو اچن دا الیکشن ا دی ٹائم اساں کے ووٹ دیو اساں تاں کے سکھ دیندا سے ووٹ وٹی کامیاب تن تا 5 سال نظر ہی نہ تا اچن چھڑو نٹا جن تا چھڑو نٹا پنجن سالن کو پو الیکشن اچھا تھی پو یہ ممڑا تھی اٹن تھا اچھا سائیں تا دی آیا تا اسا دی محبت اسا دی تا میں ہو جا اسا جا کم نہ کیو اسا یا روڈ نہ ٹھایو اسا جو بجلی خراب لگی پئی ون پنجن سالن کو پو ان کے نظر اچھی تھی کیر مری جو حضور دینو کئی شادی کیا شادی موکنیا 5 سال پہریو کتے ہو جا اچھے ہو جا اچھے ہو دانی الیکشن کھٹن کو پو چوری یا چنڈا تھی ون ان گم تا تھی ون وری نہ تا اٹن تو غریب عوام موئی بچی بجلی اٹھن اسپتال اٹھن روڈ رستہ اٹھن موئی نہ تھکن بنگلن تے ونو تا صاحب ملنی نہ تھا اسلام آباد کومری لندن دبئی امریکہ گھمن تھا اج کو پو اکھ کھولو انہن کے ووٹ نہ جانو پانچا حق گھنان حق اسا گڈی دا پو ووٹ ملن دا نہ تنن کے ووٹ نہ جانو نہ جانو نہ جانو نہ جانو نہ دیندا سے ووٹ چھج لا دیندا سے اج تے میلو مچی ویو گامو گن بھجیو اج میلو رچی ویو گامو سین بھجیو بھجیو ہلا تلنڈو اڑے اچ تے پچھین